ون، ٹو، تھری، گو۔ اے ہے ویور، 2 مہینے والا ٻوٹا بلنگو دا۔ اے ہے ویور، اے بلنگو ہے۔ کݨکاں نوں پاݨی آپے لئی جاندا کلا ہو۔ اڳاں نہیں آندا ویور، جیڑھا آندے او سݨا ݙتے تہاکوں۔ باقی ویور آئے ودے ہاسے پاݨی لاوݨ تے کھالے شالے بݨیندے ودے ہیں، پاݨی لیندے ودے ہیں، کلھے بندے ہیں۔ پر ہک ڳالھ ساݙے ماء پیو نے ساکوں سکھائی ہے کہ پتر بھاویں جیݙا ہی اوکھا وقت آ ونڄے نا، تے کہیں دے اڳوں ہتھ نہیں پھیلاوݨا، اپݨی روزی کر کے کھا گھنݨی ہے۔ تے بکھا سم ونڄݨا ہے، کہیں دے اڳوں ہتھ نہیں پھیلاوݨا۔ باقی اور تہاݙے کمال محبتاں۔ تے اڄ دا ولاگ کرݨے آپاں اتھوں سٹارٹ۔ پہلے تے ویور سارے کول دھند کھڑی رہ ڳئی ہے، تے میں آکھے ݙینہہ نکل آوے، ول پاݨی لینے تے ولاگ ہی سٹارٹ کریں۔ باقی ویور اڄ دا ولاگ نواں کریں اتھوں سٹارٹ۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان، میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ تے اڄ دا مزیدار ولاگ کریں اتھوں سٹارٹ۔ تے جنہاں جنہاں بھراواں میرا یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی مارا، جلدی جلدی مریسو سبسکرائب، تاکہ میری نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ آوے۔ باقی ملیر میرا ہی ٻاکا مریندا میرے گنگا۔ تے باقی ویور نکے شکے بدلیندے وینے، کجھ بدلے پئے تے کجھ بدلیندے وینے۔ سامݨے نکا جیہاں ٻنا ہے، ایندے تے ٹردا وینا میں۔ تے لینے پاݨی، ڄلدے موٹر چلوینے۔ تے جیویں جیویں جیڑھا جیڑھا کم کریسوں تہاکوں سارا ݙکھیسوں۔ باقی کمال محبتاں تہاݙے۔ فائنلی ویور گھم گھما کے پڄیا سے موٹر تے، اتھوں چلوینے موٹر، سامݨے تالا لڳا پئے موٹر دا۔ تے اے ہے موٹر ویور سامݨے، تھوں ہݨے موٹر چلیسن تے پاݨی ہݨے آسی منٹاں سیکنڈاں اچ۔ اے چاچا جی موٹر چلیندے پئے سامݨے، تے ݙکھائی منٹاں اچ پاݨی آسی، تہاکوں ݙکھے۔ چلاؤ۔ اے پاݨی سٹ ہے، پاݨی سٹ لا کے ہݨ۔ اچھا، پاݨی سٹاں میں۔ ہاں، تھوڑا پاݨی سٹ۔ چلو۔ پہلے ویور پاݨی سٹینے تے بعد چلسی موٹر سامݨے۔ تو پاݨی بھرینے۔ تیرے گھر ہتھ نہیں پُڄدا۔ نکھاڑ میں۔ پاݨی سامݨے۔ فائنلی ویور موٹر چل ڳئی، ہݨ چلدا ہے پچھاں۔ ہاں جی، اللہ کی خیر ہے۔ اے موٹر چل ڳئی ہے۔ A few moments later. Finally viewer, میں پڄ آیا اتھاں تے پاݨی وی تھئیں تک پڄ آیا۔ اے ݙیکھو ویور، سامݨے اے پاݨی ویندا پئے کھالے دے وچ، او ڳیا ودے۔ پاݨی ویور آندا پئے، تہاکوں ݙکھینے کیڑھی جاہ توں پاݨی آندا پئے۔ اوں سامݨے کوٹھی توں پاݨی آندا پئے، او کھڑی ہے، اے کوٹھی ہے جیڑھی۔ ایندے توں ویور پاݨی آندا پئے تے جلدی جلدی تہاکوں ݙکھینے کتھ پاݨی ویسی، کتھاں تک ویسی، سارا ݙکھینے تہاکوں۔ اے ویندا پئے پاݨی حالی۔ کھالے ذری صفا کائنی ویور، بس ساݙے جیڑھے بھائیوال ہن نا، پورے سورے ہن۔ میرے کوں لڳدے ہن نہیں پورے ڄاݨیاں دے۔ باقی اور کچرا ݙیکھو ہمسایاں دا۔ اے کچرا ہے سارا یار، شاپر تے ہر شے۔ روڈ دی جگہ ہوندی ہے نا یار، ایں وجہ کنوں سارا کچرا آ ویندے وچ۔ اے سارا پاݨی۔ ملدے ہیں ول زمین وچ ملدے ہیں، ٹھیک ہے؟ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے، چس چاوݨی ہے۔ فائنلی ویور تہاکوں ہک چیز ٻئی ݙکھاوݨی ہے۔ ٻئی چیز کیا ہے؟ او اے چیز ہے کہ ویور، جتھاں میں پاݨی لے کھڑا نا، میرے نال ہے بلنگو دی فصل۔ جیڑھے جیڑھے میرے ڄٹ بھرا ہوسن، او تاں ڄاݨدے ہوسن بلنگو۔ جیڑھا اکثر آپاں ماہ رمضان دے وچ کیا آہدن اوکوں، روزہ رکھینے تے مٹھا پاݨی جام شیریں والا بݨینے، ہوندے وچ سٹ تے پینے، بلیک بلیک جیڑھا ہوندا، کالا کالا، او ہوندے بلنگو۔ اے ہے ویور ہک فصل میرے نال تھئی پئی ہے، 15 ݙینہہ دی فصل ہے۔ تے ٻئی جیڑھی ہے، او 2 مہینے دی فصل ہے، تہاکوں ݙکھینے ٻوٹا تے 15 مہینے والے ݙکھینے۔ اے ہے ویور سارا، او اوں ککر کنوں رکھ دے تے ایویں سارا گھمدے آؤ، بلنگو ہے سارا ویور، اے سارا تے سارا۔ اے ہے جیڑھا چھوٹا چھوٹا پیدا تھیندا پئے، اے بلنگو ہے، اڄݨ نکلدا ودے۔ باقی جیڑھا ٻیا بلنگو ہے ویور، جیڑھا 2 مہینے دی فصل ہے، او ہی تہاکوں ٻوٹا ݙکھینے۔ ون، ٹو، تھری، گو۔ اے ہے ویور، 2 مہینے والا ٻوٹا بلنگو دا۔ اے ہے ویور، اے بلنگو ہے۔ ایندے اتے لڳسی تے ماہ رمضان تائیں اے وی تیار تھی ویسی۔ اے ویور ہوندی اے فصل صرف 3 توں 4 مہینے دی فصل ہوندی ہے۔ باقی ور اتنی وݙی فصل کائنی ہوندی، کیونکہ اے فصل وہاؤ، ایں دی فصل دے دوران تساں ݙو فصلاں چا سڳدے وے۔ تے اے ڄٹ لوک کوئی کوئی سیاݨے ہوندن، وہا گھندن، لیکن ویور ایندا تاں خرچہ ہی اتنا کائنی، ٻہوں گھٹ خرچہ ہے۔ تے باقی ور آپاں ݙیہدے ہیں اپݨا پاݨی زمین تئیں پڄے کائنا۔ میں چلا ڳیا ہم پچھاں تے ݙیکھݨ پاݨی ٹکے جیڑھے بدلائے ہن ویور، او ݙیکھݨ ڳیا ہم تاکہ لڑھدے تاں کائنی پئے۔ خیر، ہک ٹکا لڑھدا پئے، او ٻدھ ݙتا ہے، کیونکہ ور میں ہاں کلھا بندہ ولاگ بݨاوݨ والا، تے میݙے نال ݙوجھا بندہ کائنی، نہ میݙا ݙوجھا کوئی بھرا ہے چھوٹا، نہ کوئی ہے، میں کلھا چھوٹا ہاں، سب توں چھوٹا۔ بس میں آکھیا میں کھیݙ کھݙاویں لڳے ودے رہنے تے ولاگ ہی بݨائی رکھدے ہیں۔ اوویں تاں کم کرینے ودے، چلو پبلک کوں ݙکھاؤں ودے اساں کم کرینے ہیں، سمجھدار ہیوے۔ باقی ور پاݨی اپݨا بس زمین دے نیڑے تیڑے پڄا ودے۔ اے ویندا پئے پاݨی سامݨے، او پڄا ودے ٹالیاں کن۔ تے او ہے میݙا گھاہ، ایں فصل جیڑھے ہل مارے پن ویور، ایندے کنوں اڳلی فصل اپݨی، بس ایویں نیڑے پڄا ودے پاݨی۔ باقی ور ٹکے تئیں پاݨی پڄدے ول تہاکوں ݙکھینے۔ میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے، چس چاوݨی، دڑکݨے ودائی۔ A few minutes later. Finally ور اے ݙیکھو میݙے ٹکے سامݨے دے سامݨے پاݨی پڄ ڳئے، پڄ ڳئے پاݨی زمین دے وچ توڑ۔ اے ہے گھاہ ویور میݙا سامݨے والا۔ اے ݙیکھو ویور، پاݨی لئی کھڑا سے، ساݙے بنگرے ہی پھل چاتی پئے نے۔ ݙیکھو ویور سامݨے، اے چھوٹے چھوٹے بنگرے ہی لڳدے پئے نے ویور ساݙے۔ بنگرے جیں جیں کھاوݨے ہن، آ ونڄے، میݙے جوڳے سائے ہن۔ باقی ور گھاہ اچ آئے ودے ہاسے، پاݨی شاݨی لئی ودے ہیں، ٻیا کیا ڄٹ جے بندے ہیں۔ چھوٹا موٹا ولاگ بݨا گھنے ہیں یار، تساں محبتاں ݙکھایا کرو یار، تہاݙے کمال محبتاں ہوسن۔ باقی ور میݙا گھاہ اوویں ہݨ ماشاءاللہ پچھوں چنڳا تھی آندے۔ بھائیں کوں کھاد گھنے، اڄ پاݨی لئی کھڑے، ݙو ترے ݙینہاں تئیں ور کھاد گھندے نا، او ہی چھٹ ݙیسیں، کجھ جیڑھی پئی ہے، کجھ گھر پئی ہے تے کجھ ول دکان توں گھن آسوں تے او سٹ ݙیسوں اینکوں۔ تے ہک تاں ور سردی تہاکوں پتہ ہے اتنی پوندی پئی ساݙے کول ٻہوں زیادہ۔ تے شکر ہے اڄ ݙینہہ نکلا کھڑے، ݙو ݙینہاں بعد ساݙے کول ݙینہہ نکلے ور۔ تے پہلے تاں بالکل ایویں ہوا تے ٹھڈ دھند رہ ویندی ہئی۔ اڄ ہی ڳل میں لیٹ ولاگ سٹارٹ کیتے کیونکہ دھند ہئی، ہیندی وجہ کنوں ول پاݨی کائنی لایا۔ اگر جیویں دھپ نکلسی تے ول پاݨی لیسوں۔ آہدے کھڑے ہن بارشاں آسن، لیکن بارش ور آئی کائنی۔ تے نصیب دی ڳالھ ہے، آ ویسی تاں کوئی مسئلہ ہی کائنی۔ ݙو ݙیہاڑے تے ݙٹھے سے میں کہ بارش آ ویسی، چلو پاݨی کجھ ݙو ݙیہاڑے اڳاں لنگھ ویسن، لیکن کائنی آئی بارش۔ تے میں آکھیا ہݨ پاݨی لاؤں، کیونکہ گھاہ میں ور پچھوں سڑدا ہئی میݙا۔ باقی ور گھاہ ہوئے ہݨ ماشاءاللہ چنڳا تھیا پئے میݙا۔ اے ݙیکھو وݙا وݙا گھاہ تھیا پئے ہݨ۔ سارا ہک کیارے دا میں مکائی وداں، ٻیا پاݨی وی اے پڄا ودے وچ سارا۔ میں نے پچھوں چکر مارنے متاں کوئی ٹکا شکا لڑھدا پیا ہووے۔ تے تساں میݙے نال رہوݨے۔ A few minutes later. Finally viewer آ ڳئے ہیں واپسی تقریباً 20 منٹ بعد۔ تے پاݨی ور اپݨا ادھے کنوں زیادہ تھی ڳئے۔ ݙیکھو اے پڄا ودے پاݨی سامݨے اتھاں تک۔ تے باقی ور ڄلدے ہیں، موٹر بند کرینے، کیونکہ ادھا تھی ڳئے تے ادھا جیڑھا اپݨا نگال ہوسی، مطلب بھرالی، او آسی، اوندے نال اپݨا پورا کم تھی ویسی۔ اپݨی پوری، مطلب جتنا پاݨی ہے اپݨا پورا تھی ویسی۔ باقی ہݨ وی ڄلدے ہیں، موٹر بند کرینے، کیونکہ او آکھ تے ڳیا ہے چاچا جی کہ موٹر آپ آ تے بند کر ونڄے، میں کینا کھڑا ہوساں۔ تے ول ڄلدے ہیں، ول موٹر بند کرینے، موٹر بند کر تے آنے، تے ول پرلی زمین وچ لوڑنے پاݨی۔ ݙو ٹکے کرنے، ݙو ٹکے کرینے، ول چلدے ہیں گھر۔ گھر ڄلدے اتھاں کن آپاں جانوراں دا گھاہ پٹھا ٹکنے، ٹک تے انہاں کوں گھتنے۔ تے دعوت تے ہک جاہ دے ور ونڄݨا ہے، کیونکہ ول اے کم ضروری ہے، کیونکہ اے کم نہ کریندا تاں میں، میرے خیال ہے ول اے کیوں گھاہ میرا سڑدا ہی نہ ور پچھاں۔ ہی ڳالھ ول کہنا میں کہ پہلے پاݨی تے ول بعد وچ ٻیا کم۔ تے ہݨ چلدے ہیں ور موٹر بند کرینے، موٹر بند کرا تے آنے واپسی گھر۔ جلدی گھاہ شاہ ٹکینے۔ میݙے نال رہو تے ولاگ پورا ݙیکھݨے، چساں چاوݨے، تڑکݨے ودا۔ A few moments later. ہاں۔ ہݨ چلدے ہیں گھر اچ۔ A few minutes later. Finally viewer گھم گھما کے پڄ آسے گھر۔ تے تھک پئے ویور، پاݨی لا تے آئے ہیں واپسی۔ تے پاݨی تھکا ݙتے، شام تھئی کھڑی ہݨ۔ تے جانور میݙے سامݨے ٻیٹھن تے منجھی ٻیٹھن، پھل اے کھڑن تے او کٹے کھڑن سامݨے، باقی ڳائیں وغیرہ اے کھڑن۔ باقی ویور تے انہاں کوں ٹکینے انہاں دا گھاہ، گھاہ شاہ ٹک تے انہاں کوں سٹینے ول۔ ملدے ہیں، میݙے نال رہسو، ولاگ پورا ݙیکھݨے، انجوائے کرݨے، کیونکہ ویور کلہا بندہ ہونا، کریندے کریندے شام تھی ویندی ہے۔ سورج ݙیکھو بالکل بس اینڈ ہے سورج دا، تقریباً 2 گھنٹے بعد اوویں ݙینہہ لہہ ویسی۔ تے جلدی جلدی کرینا جانوراں دا کم سٹارٹ۔ تے انہاں کوں گھاہ پٹا گھتینے، ول بھاݨا ہی سکاوݨے، سامݨے بھاݨا سنا تھیا پئے سارا۔ سویرے پھوسیاں وغیرہ دا میل سٹی ڳیا ہے بھرا میݙا۔ تے بعد وچ سکاوݨے، صرف سکا ݙینا، ول جانور اندر ٻدھ ݙیسوں۔ تساں میݙے نال رہوݨے تے ولاگ پورا ݙیکھݨے تے مزے کرݨے، چس چاوݨی ہے دھڑکݨے والا۔ تہاݙی زندگی دی خیر ہووے بس۔ فائنلی ویور اڄ دے ولاگ دا کرینا اتھاں ہی اینڈ، کیونکہ ویور ساکوں اڄ لائٹ دھوکا ݙے ڳئی ہے دوبارہ، کیونکہ جانوراں میݙے کوں لیٹ تھی ڳئی ہے، مغرب تھی ڳئی ہے۔ میں مغرب دی ہݨ نماز دی تیاری کر تے آیا کھڑا ہمی، تے میں آکھیا ولاگ دا وی اینڈ کر ݙیوں، کیونکہ ویور لائٹ دھوکا ݙے ڳئی ہے۔ ہݨ اے آواز آندی پئی ہے تہاکوں، فیکٹری جنریٹر چلدا پئے سامݨے، پاپڑاں والی فیکٹری ہے میݙے گھر دے بالکل ہی سامݨے۔ جیویں ٻاہروں نکلو نا، سامݨے فیکٹری آندی ہے۔ تے میݙے جانوراں کوں وی ویور اڄ لیٹ تھی ڳئی ہے، کیونکہ لائٹ دھوکا ݙے ڳئی۔ لائٹ اڄ دوبارہ خود آئی کائنی۔ تے میں جیویں پاݨی لا تے آیا واپسی، جانوراں کوں صرف پاݨی پلایا تے ویور لائٹ چلی ڳئی ہے۔ تے ول انتظار کریندے کریندے اے ٹائم آ ڳئے۔ میں کہیا چلو خیر، ہتھ دے ول ٹک ݙینا ویور۔ تے جیویں پچھلی تے پچھلی ویڈیو وچ میں تہاکوں ݙکھایا ہئی کہ ہتھ تے گھاہ ٹکیندا کھڑا ہمی، ہݨ وی ویور میکوں ہتھ تے ٹکݨا پئے ڳئے، لائٹ دھوکا کر ڳئی ہے۔ باقی ویور آپاں اپݨے ولاگ دا اتھاں ہی کرینے اینڈ، تے زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔ تے اڄ دے ولاگ کوں اتھاں ہی کرینے الوداع۔ تے میݙے جانور اوندے کنوں پہلے ݙیکھو ویور کیویں ہݨ کھاندے کھڑن سارے جانور گھاہ۔ اے بالکل اندھیرا تھیندا، مغرب the time تھیا کھڑے۔ تے میں وی ویندا پیاں ہݨ نماز پڑھݨ۔ تے تساں وی ویور نماز پڑھا کرو۔ تے باقی زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔ اڄ دے ولاگ اتھاں ہی آہدے ہیں الوداع۔